سارے دوستیں کوں سلام تھیوے۔ انتہائی مختصر جہیں حاضری۔ او ہک شعر ہے۔ اچھا، حاضر سئیں، جتنی دیر نوکر سئیں، نوکر۔ ہے محبت مزاج دی لیلیٰ، ہے محبت مزاج دی لیلیٰ، صرف سندری کیتے تاں نئیں آندی۔ تیݙی انڳلیں دی ڳالھ ہوسی کوئی، مونجھ مندری کیتے تاں نئیں آندی۔ اور ہک ݙینہہ میݙی وی من کے ݙیکھیں ہا، پیار کتنا ہے ان کے ݙیکھیں ہا۔ میݙے بھولے بھنے دا ہیں اصغر، دل وی بھولا ہے بھن کے ݙیکھیں ہا۔ عرش معلیٰ نال اݙردی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ ربا تیکوں آپ بشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ یا اللہ، اے مونجھ دا رولا آخر کیڑھے ݙینہہ ونڄ مکسی۔ محشر وچ وی نال حشر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ اور بے شک ݙاڈھی سوہݨی جا ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ مہربانی، مہربانی۔ بے شک ݙاڈھی سوہݨی جا ہے جنت جیندا ذکر کیتے وے۔ جنت وچ جے اپݨے گھر دی مونجھ آ ڳئی تاں کیویں تھیسی۔ ہینڑی کینجھا سیپ سنگاری بھا لڳ ڳئی اے۔ ہینڑی کینجھا سیپ سنگاری بھا لڳ ڳئی اے۔ چولے تے کوئی نقش ابھاری بھا لڳ ڳئی اے۔ اے جوڳݨ جنگل دی راݨی پیرو راݨی، شہر اچ بوچھݨ آن اݙاری بھا لڳ ڳئی اے۔ اور میݙا دل وی پتھر ہا تے تیݙا دل وی، پتھر تے ایں پتھر ماری بھا لڳ ڳئی اے۔ اور تھل کوں آکھی پاݨی تھی ونڄ، پاݨی تھی ڳئے، پاݨی وچوں عشق گزاری بھا لڳ ڳئی اے۔ میݙے سینے لڳ کے میݙا اصغر جیویں، آپو ڄاݨ تاں سینہ ٹھاری بھا لڳ ڳئی۔ ہک نظم کہ پیار پوجا ہے، پیار ہے عبادت سروں، پیار زندہ رہݨ کیتے ساہ ہوندا ہے۔ پیار پوجا ہے، پیار ہے عبادت سروں، پیار زندہ رہݨ کیتے ساہ ہوندا ہے۔ پیار دل اے تے دلدار وی پیار ہے، پیار روح دے تعلق دا راہ ہوندا ہے۔ ساری دنیا دے فتنے فسادیں کنوں پیار محفوظ جھئیں ہک پناہ ہوندا ہے۔ پیار ذاتیں اوقاتیں کنوں معتبر، پیار شاہیں دا وی شہنشاہ ہوندا ہے۔ پیار ہے تاں زمین چندر تاریں کنوں اچاں پروازاں خاکی ݙکھیندا ودے۔ او پیار نی تاں اے کیا ہے جو بندہ بشر ہک تصور کوں سجدے کریندا ودے۔ اور ایں نی سمجھا تاں آ میں ݙساواں تیکوں، پیار سچا ہے، رب دی عطا پیار ہے۔ پیار پھل اے تے پھلیں تے شبنم وی ہے، پیار رم جھم اے، باد صبا پیار ہے۔ پیار ساجد دے سجدے دے اندر ݙسے، جیڑھا مسجود ہے او خدا پیار ہے۔ پیار موت اے تاں موت اچ بقا ہوندی ہے، پیار ݙکھ اے تاں ݙکھ دی دوا پیار ہے۔ میں تیکوں پیار کیتے تاں وزبر جھئیں، ݙکھ حیاتی دے ہن سارے نمے تھئے۔ او پیار جیکر گناہ ہے تاں محشر دے ݙینہہ تیݙے سارے گناہ میݙے ذمے تھئے۔ اور توں سخی ہیں، تیݙا کم سخاوت جو ہے، نمھی آہدا جو ایں ناں تے ایں حال ݙے۔ نمھی آہدا جو پہلے ٻہوں کال ہن، نمھی آہدا جو نہ کوئی نواں کال ݙے۔ نمھی آہدا جو میں تیݙا بھائیوال ہاں، نمھی آہدا جو بھائیوالی بھائیوال ݙے۔ نمھی آہدا جو اکرا سے ہاں ہس ڳئے، آ میݙی تسی روح کوں وی پݨیال ݙے۔ اتنا احساس کر، بݨ کے گستاخ میں، آکھ ٻاہواں نہ سانول سہیندا ودے۔ میں پیمبر تاں نئیں، ول سرعام کیوں میکوں مالک بزار اچ وچیندا ودے۔ اور اونویں نائب خدا ہاں مگر دوستا، میݙا سردار توں، میݙا سلطان توں۔ میݙیں اکھیں دا چانݨ، میݙی زندگی، میݙی پوجا وی توں، میݙا بھڳوان توں۔ کیچ بھنبھور توں، تھل دے ٹٻڑے وی توں، رلی سسی دا حاکم پنل خان توں۔ میں تیݙے پیریں رلدے پچھاویں جیہاں، میݙی قامت بلندی، میݙا شان توں۔ تیݙا ہر ہک حکم میݙے سر رکھی تے، ایندی تعمیل کوں بندگی آکھساں۔ توڑے ہوساں جنازے دے بستر اتے، میکوں سݙ ماریں توں، تیکوں جی آکھساں۔ ٻہوں۔